ہر صورت دا تھارا پاپری وچے ٹوکا تھائی جی من پشا ہر صورت دا تھارا پاپری وچے ٹوکا تھائی جی من پشا کھانتا کنا جے گالڑیا دھوا تنیا شر کل رشا کھانتا کنا جے گالڑیا دھوا تنیا شر کل رشا हमारे YouTube चैनल संग्रामी टीवी को सब्सक्राइब करें और बेल आइकन को दबाएं ताकि हर न्यू वीडियो आप तक पहुंच सके। 0333 780 51 49। سلیکشن ظفر لا جکرانی جڈیر باس امیر بشک جیو مے شاگرد عظیم خارانی فرماش کوٹاش شاگرد مجید مولائی شاگرد چھوٹا سبزلی سورت دا دنگر باپری
بچ ٹوکا تھئی جی خوشا ہند کنے جے گاڑڑیاں تھوا تیاں شکر رشا تھوا تیاں شکر